السلام عليكم ورحمة الله وبركاته. أهلا بكم في قناتكم أخبار الدنيا. أتمنى أن تكونوا في تمام الصحة والعافية إن شاء الله. سنستعرض معكم قائمة بأسعار بوتاجازات LG في مصر 2017، وإليكم الأسعار. بوتاجاز 4 شعلة استانلس بدون إشعال ذاتي ب1050، بوتاجاز 4 شعلة ألوان وش استانلس ب1110، بوتاجاز 4 شعلة استانلس كلاسيك ب1190، بوتاجاز 4 شعلة استانلس بومبي ب1210، بوتاجاز 80 55 E ألوان ب1200، بوتاجاز 80 55 G وش استانلس 1340 جنيه، بوتاجاز 80 55 G استانلس كلاسيك ب1430، بوتاجاز 80 55 استانلس بومبي 1470، بوتاجاز 80 55 G silver 1580، بوتاجاز 80 60 G ألوان 1395، بوتاجاز 90 60 G ألوان 1340، بوتاجاز 90 60 G ألوان وش استانلس 1460 جنيه. شكرا لاستماعكم الفيديو، برجاء الاشتراك بالقناة ودعمكم لنا، وجزاكم الله كل الخير.